اللہ کے جناب چودھری امیر زادان کھوڑا دیدان پروانا بسم اللہ کرو باقی کی کا پنجاب چودھری راس رجاد رئیسہ مریض بسم اللہ کرو بسم اللہ بسم اللہ کرو بسم اللہ زندہ باد زندہ باد بسم الله بسم الله زندہ باد زندہ باد بسم الله
اچھا کراٹے کول اچھا ریسپشن
Come on.
Thank you.
لكن لدينا مكان لدينا مكان
ترجمة
Thank you.
شاب
اشتركوا